ኩናት ንምምላስ ተዳሊና ኢና ይዝብል ዶክተር ደብረጽዮን አብይ አሕመድ ኩናት ከምዝ خفتلنا نفلت إنا خفيت لنا وني نهي أفتين أفتين مسحتارات اللو بدرون يوقعنا له حلفه مريتنا ون كحيزني 4% مريتنا حيزلو نازي خنا ملس كان كيدينا كان ملس ونخدلو كينات كخفتين تيلو وقعد كخفتين تيلو مونا وكينات انت تغيروا أبي أحمد نزخفت كينات كان ملس تدالينا عينايب كان ملس تدالينا عينايب أتمدلاو كقولت أخلت حدا بتصوم دو إذا قلتهم ويكع بتحدى قص خير كله عفورم نهي مالتي سلازي مقال استلونا أوكي مقال استلونا فورماتنا تفترت هزون دعمنا اللي غد الله سلازي مقال استب مفراي مقال استسينا حجاز سينا ناي وشتي إثيوبيا يكون ناي قربيت عدت رح انت يكونس برحقون أنت الله دي اللان زبلا زحت الله سينا زنورت تقراي حزي زوريا ملاش 360 ديجري كبي ومنازل لو مقالستنا بدحريت إرترا مقالستنا يوم بتحتاي السودان مقالستنا يوم بالعلاي بمبرق عفار مقالستنا يوم ولاني أول 4 سراويت سرت قراي قال سنبر بعلوتناي أقوق مسراويت كونتهم قالوا سراويتناي عفار مقالستنا يوم حزي نعسران قلن كفلت أربط يحم الله أزي عبيي حيلي سلاز تناي عفار بعفار وجن زمت عفار اللو تناأسا أب جبوتن أمانجو جبوتن زناي جبوتن ديسابان من قدي حاني أخو حزق الحيل النيك كلتا سلستا جنبار كون يغليو كلتا سلستا جنبار كون يغليو ولا حدا جنبار غير كان تحس كايون ني عفار جنبار مسدو جنبار ناي تقراي ناتراخبه مسدو سمين مبراق جنبار ناي تقراي ناتراخبه مسنا إرترا حيلون ناتراخبه ولا إرترا أنت زي تعتون عفار أنت تقراين أخلاتين نتني عفار ناي جبوتن الدسابان من قد نعسان 4 كصن حزق الكوينات انت صريحو حلف نداوله إثيوبيا قرر أتحاني قازل له أو كابيتالايز مقبار يدلي أو كابيتالايز كنقبر كنقللنا سلازي اتو مقالستي زبها الحيلي بدحريتنا إرتراي بمبراق عفاري بدو بمحرايو بمعراب سوداني سلازي يوم بمول أمزم حيلتات زيوم مقال استتقرائيهم بزولي زقلصهم كم زيجير ولا يقمطو indirectly بيرترا وغن صمدو አሎ ኢሉ ቃል በቃል ተዛሪቡ ሆነብል ንኸሪና ዓፋር በመሐራ እቲ ፎረም ህዝብን ህዝብ ፎረም ህዝብን ህዝብ ርክብ ፎረማት ተገይሮም እዮም ስለዚ ፎረም ዝብል ንነዘ ሒዙሎ እዚኦም ዓበይቲ ትርጉም ዘለዎም ዓብይ ትርጉም ዘለዎም ነቱ ክመፀና ዝኽእል ኩናት ናይ ምምላስ ከይድታት እዮም ይዝብሎም ካሊ መከላኸሊ ዝምልከት እውን ኣልዒሉ መከላኸሊ እቲ ዝረኣኹሞ ሚሳይልን ድሮንን ኣየርን ኣብ ጎጃም ዝንሄ ጭፍጨፍ እዮም ዘለዎ ባይዘወይ ሕጂ ቀኒ እዩ ከዓ ትውግእ ሲሉ ቀሊል ኣይኮነኒ እዚኦም መከላኸሊ የድልዮም ህዝቢ ከይዕንቡ ከተማ ከይዕንቡ መከላኸሊ የድሊ ለዚ ቴክኖሎጂ ዘፍረዮ ዘመን ዘፍረዮ ቴክኖሎጂ ብጠቕላላ ክህልወና ኣለዎ ናብ ዝብል ኣትዮምስ ኖርማሊ ክህልውን ገይሮም ምዃኖም እዩ ዝነገረና ኣለና እዩ በቃ በግልፂ ህዝቢ መከላኸሊ ኣለና ሚሳይላት ዝመፅእ ድሮናት ዝመፅእ ኣየራት ዝመፅእ ነዚ ዝኾን ምድላዊት ሓደ ኢሉ ስለዚ ነዚ ዝኾን ይዳለው ኣለዎ ኢለ እዛም ትግራይ 54000 ስኩዌር ኪሎ ሜትር እያ ተናእሰ ኣብ 1000 ስኩዌር ኪሎ ሜትር ሓንቲ ደኸይሱን ወይ እንተኾነ 10 20 ወይ ካብኡን ላዕሊ ከምኡ እንዳገበርካ ክመፅእ ክእል ኣለዎ በብግዚኡ እንታይ ሂብካ እዩ ከመይ ጌርካ ዝመፅእ ዝብል ንሶም ይሕሰብሉ ሓገዝ ኣብ ዘድልየሉ ንሕና እውን ክንሕገዝ ኢና በዚ ደረጃ ግን ከም ምዃኑ መከላኸሊ ዝትርጉምዎ ነጊርና ነገር ግን ምክልኻል ማለት ሓሊፉ እውን ስለ ዝመፅእ ይትረፍዶ ንዓና ንዳኹ
داخو خبل كلخو سلازي بلنا هافتن تيكون سلازي سرحنا الليو برهافتا معدي أتقراي جن تزلنا له ناي تكنولوجي درجة رأيهم ويترفدنا عنا نتوم عبينا زولون challenges جبر إيو بتحزي زنيه تكنولوجيا حليفهم مسيخ إليو لذي معقوب يكون كل اللويبل معقوبات كله اللوم كاو ناي مسلاف قداي أغميتو حزي قلقلي ميدياتات ناي مسلاف قداي سي عالم لخاو تمكرن ديو كعون قبرنايو نقبر لنا اينا نحنا بنات راح تجمر يكونن عالم لخاو تمكر ايو سلس تمكرنا تنحنا نقبر زلنا عالمون تقبر حدش نقر يقبرنان تادا انكم اتيكم زعينتو ايو زبل زلو دبرسين بزبل يم زقمتو ازي استفال عليها ميدياتاتنا ايتيبيا قميطون الله كومو غنا يكون حيز بلا مريتنا خنا ملس ندلينا كنسلف ندلينا السلالفا خما يزبل فلا لا يتفطر خليو هذه النسوتات علينا اين نخد توانا نجر جن كنسلف لنا من سيك سلف لو زبل يسمى معنا دو ايو تحطو تخكل من مطرطر يقول يسمى معنا نفرقا زي ايلو نسو اسمن سيك سلف لو تمن سيك سلف كله تايد ما ندس قبر تمن سيك سلف كله خسلفو زخول خيدتات نتا يوم ازيوم الكافه اللي تكايوم تردي خايوم ندحر غير كايو اسد خونز غبوي ممريتنا يحيزم لعلونتنا ويروم مسق يبلو يمصدونا وقسم يمصدونا مقله يمصدونا نابشره تدلا يم ديك بورس تقاليسنا نكلا خلهم كنقالس كلنا زمن زطلبو قالسي زمن ما اخل زغبره تكنولوجي ما اخل زغبره قالسي حزب ما اخل زغبره قالسي حزبي بروتكت نمغبار ناي حفاش حتو ما اخل زغبره حتو ما اخل زغبره حتو قالسي حسكا مكلاس تبيزنا نسخون خللو اقلال لسانا سلالفانا ون معره نقولو سلازي ازي مغبار ازي ونتدا نمدلاون اكالي يزبل كالي تعواجون قميطو تعواج نمعفان تيكونس اكال مخته ايو يزبل اكال مخته ايو استا مخته دغ يكون وشط يكون زلو حلاف زلاف زخيد صرت مخته زخيد كله عنقفات مختنا مخانو زرئي اواجيو عنقفات مخته قعا عنقفات يخا بحالنا يقدني بحقي تعواج بزح نغري عليها باي ذا واي ولا بتكباري توعل لسك حزي انا بزح زوا على تيراون او حدا وكلت بوتا انت زي كوينا اي وعلتن كتوعل اللوا او تكبار كتوعل اللوا جن جنا انت وصت اندهلوت يا ترغم زلو لوط ممصا جميرا ازيهم بدن نوتيس غيركم تخونيكم زول امنه دلني سلازت اواجون غليصو كاو ناي عرس مركوساز ملكت اونا قميتو نحنا مصام الدلونا ملافنت اللونا مقالست اللونا خنبل كلنا مقالستنا زوريا ناي تግራይ كنحاسو خلنا زيوم يمتلنا ነገር ግን عوم امنا ايكونن قالسنا نغو ناهنا ابعلنا ايز مركوس كنت تحጋገዘሎ ዘለና አሁን ተሐጋገዚና نور يزي حدش يكون ويلي امريكا ونكو حاجزيا تحجز زلا وي حاجزيا تحتت زلا حجزان كو إلى العالم حجزاني لا مصام الدي ابنيتو زلهم حجزني مصام الدي سراويتي سديده زحلوكم بعل ساوث كوريا بعل جابان حجزني زي اكويلا اين حجزني لن بالليل نمبر يا اوروبا هاجرات بعل جابان ون اين حجزني لنمبر الشي لن تزمص انيرنكو ملافنتكو احزات اتزلا مقالستكو احزات اتزلا مقالست اللوني الني لا اسرائيل كعجميراتو امريكان اسرائيلن حبيرن كوينن نناي ايران حيل خلو عخلوها لفنتكو يزيو مقالست افريقاي هز مقالست امينا غني كونتن اسرائيل تايلا امونغو اسرائيلن امريكان زفتر زنبر فلالاي نيرفت مونغو ያው ታርቅ ከጅመር ከላ ዛናይ ስዊዘርላንድ አሜሪካ መጸት እስራኤል በይናውን ንኢራን ከተወቅዓ ያህት ቅጽል ያይሉ ናታንያው
هاي مالتي عرس مركوسا إنا نأمن عرسنا أميننا إنا نخيد ولا تسبورت 3.8 بليون دولار بعمت سبورت قبرنا أمريكا يبل ميليترنا إسرائيل 3.8 بليون دولار سبورت قبرهم can you imagine نمرق أفريقيا نحنا stabilize كن قبرنا توزن تورمويل political تورمويل ون تزن هنا يا شبرتنا يكالي ون كم زخن قبرنا مو خندنا يجبسي 1.3 مليون دولار نجبس تبع أمريكا نجبس حدا 3 مليون دولار نإسرائيل 3.8 مليون دولار توهم نميليتري تانا يجبس تأكل ولا نسوق رفوا حدا سوري بليون دولار يزوز الله not مليون دولار بليون دولار 1.3 بليون دولار نجبسي 3.8 بليون دولار كعنا إسرائيل حدا بليون دولار ندت هبا بعمت نتقرأي مو نميليترنا يتقرأي كندو تهبا مو دحريو ناي قرن افريكا سلام كم يكرغاغص كم زخل كنريو بتكبار كريو anyway نافتو ناي عرس مركوسا سلازخونه زنوركو تايلو نحنا ابعلنا اميننا انا نغيد اب عرسنا تامامينا انا نغيد قالسنا مسرتو اب تግራይ عرسنا اميننا عرس مركوسا اميننا انا نغد ነገር ግን መላፍንቲ መቃልስቲ ምፍራይ ኪልና ኢና ሎሚ ቶም ትማሊ ዝወጉና ዝነበሩ ሕዚ ጸላዮም አብይ አሕመድ ናይ ሓባር ጸላይና እዩ ኢሉ እዚ ባይዘ ወይ ጸላይ ምብታን ዓቅም ጸላይ ምብታን ምኽኣል ብቕዓት እዩ ሕዚ ገለገሊኡ ኣይትድሓን ኢሉና ኣይትተኣከው ኢሉና ድኾሙ ብዙሕ መስዋዕትነት ክፈሉ ኢሉና እምበር ትግራይ ዝኸደቶ መንገዲ እኮ ዝኾነ ይኹን ሃገር ከተረኽቦት ትኽእል ዕድል እውን ኣይኮነን ምናልባሽ ቱ ጽላተ ሙሴ ይሕግዝ እንተሓልዩ ታወተ ማርያም ይሕግዝ እንተሓልዩ ኣይፈልጥን ተኣምራት እዩ እዚ ኩሉ ኣፈላላይ ውሽጢ ፖለቲከኛታትና እንዳሃለወ ራእይዎም ጸላእትና እኮ ብዙሓት እዮም ነይሮም 360 ዲግሪ ኮይና ተኸይብና ነርና 360 ዲግሪ ሕዚ ብመላፍንቲ ብመቃልስቲ ተኸቢብና ኣለና ኣውዚዩ ካፒታላይዘብ ክንዲ ምግባር ኢንቨስት ንግበረ ሱዳን ንሓግዛ ሰላማ ትርከብ ደጋፊትና ስለ ዝኾነት ኣምሓራ ንሓግዞም ሰላሞም ይርከቡ ደገፍትና ስለ ዝኾኑ ሕዚ ኦኬ ንቐጻል ከመይ ይግበር ውሽጢ ቃይኻ ትሓስቦ ዓፋር ብዘላቕነት ደገፍትና እዮም ዓፋር ብዘይ ትግራይ እውን ክነብረ ይኽእልን ስለዚ ንሓግዞም ኣገው እውን ከምኡ ቅማንት እውን ከምኡ تحجزهم إرترا ونهلون أب حدا جا خطيز متزل بتخكل هلون أب حدا جا سلة أتو نا إرترا هلون نون كده حنزغل عقم لنا نحنا اتنانا عقم يخد نقدلو بدن بنا بعداجا خن اتوان دحر كنا نبني دبلوماسي عداجا دبلوماسي وكسب خن رخوالون دحر كنا عقمنا نا موران عقمنا تأكيو نا سراويت عقمنا تأكيو نا بوليتيكا عقمنا تأكيو نا قطبة عقمنا تأكيو أفتو حزة تجراي عدلات قد إمام مازنيو إنفست أنت زجبر أنت زي فلا لا بيم صحنا لك حسن بتوم حزي نتجبرك نايسأك أن قعزة حق الزلو تجارو أفتو قنوع مسمر نزلو تقال ساين تزحجزو أبي صحنا لك حسب عبنت نتن بتنت ميدياتات كان محجز نتأكابي نتوق على صدق جفوز خيد ميديا محجز تخكل يرد أني حزب ما خمس خول كله بزحات نتاعهم كله أبي مو خسر حديهم أورينيون أتحتي ورد أزني بلعي مريت ندات ورره معدن ندات ورره يقبل تخكل يقوم الله إزيو ثم رحت أنت زستخاخل اتناي إيكونومي دقاف اتناي بوليتيكا دقاف ناي ميليتري دقاف إزي أتوم كعت أكيوم تمخر حسابنا يتحدى ناي كالي خص خل ندارو جودة سلزخت رأيو كم يمكن بعد سيء برهات هذا نورتهم تمكرو أمس يوم نفتح حزز إني هان تزوج السقل عمتهم حزز إني وقع تقبلت أنت زخونه كم يزول ششاينير مثلك كم يزول مرجم مخانو زلنا له بحرق تحسوا غلهم يخجرمكم خون تزلنا له حزقن الكلز بهال صريح أمس وتباهيلو تتغلله إمباكت يلا فتيان
نفسنا فينا بنسرحن زمصاي ميدياون ايتدغفنا اندوم اندا تقاومنا اندا سرحنا اندا تصرفنا اندا بلنا اندا تاكسنا مس جيغاتاتنا انسرح سرحتي يمان صقام زلنا ፖለቲካውን ነፍቲን ዘሎ ዝሰርሑ ታ ዲፕሎማሲናውን ቅጽ ልጋብ ዝበዝሓ ዲፕሎማሲያ ተሓደ ነፍቲ ሓደ እናተሓጋገዘ አንፈት ፈልዩ በደንብ ገይሩ ዝመርሕ ዓቕሚ ናይ ትግራይ ዝጥቀም መራሒ የልየና ትሕዝን ይሄ ከምኡ የድሊ ሕዚ ተደብረጽዮን ተዛረቦ ጽቡቕ እዩ ኣብ መሬት ሕዚ ከመይ እንተርጉማ ሰራዊትና ከመይ ገርና ነደላድሎ ዓቕምና ናይ ባዕልና ዓርሶ ምርኮሳ ክበሃል ከሎ ከመይ ገርና ሰራዊት ነደላድል ከመይ ገርና ሚዲያ ነደላድል ከመይ ገርና ዲፕሎማሲ ነደላድል ከመይ ገርና ኢና ናይ ውሽጢ ዓቕሚ ኢኮኖሚ ነደላድል ኦኬ እንዳለመንካ ዓርሶ ምርኮሳ ኢና ክትብል ይብልካ ክንደይ ሰብ እዩ ሴፍቲ ኔት ዝጥቀም ክንደይ ሰብ እዩ ረድኤት ዝጥቀም ድርቂ ክመፀኩም እሞ ክንረዳእኩም ክንመፂና ስርናይ ክንተኽበልኩም ኢና ታንብለኩም ተቐበሉ ደይበለኩም ይብቀዳማይ ከም ኣኮይሊ ክልተ ኣጀንዳ እየን ነይረን ሓንቲ ኣጀንዳ ናብ ሰላም ተመለሱ ናብ ፕሪቶሪያ ተመለሱ እያ እንታይ እዩ ናትኩም ሓሳብ ከትብል እያ ሓንቲ ከዓ ድርቂ መፀኩም ወለ ትግራይ ከዓ ኣብ ልዕሊ ፀገም ስለ ዝኾና ክንሕግዘኩም ኢና ሓጋዘ ይንፀልእን ትክክል እዩ ግን ዓርሰ ምርኮሳ ማለት ናይ መስኖ ጉዳይ ናይ ሪሶርስ ወፃፃ ናይ ወርቅን ካልኦት ማዕድናትን ጉዳይ ኦኬ ናይ ማይ ጉዳይ እዚኣቶም ተሓሲብና ኣለው ብናይ ባዕልና መሳርሒ ብናይ ባዕልና ሰብ ብናይ ባዕልና ዓቕሚ ክንውፅእ ንኽእል ክንገብሮ ንኽእል መስኖ መን ዝኽልግለና ትማይ እኮ ብትሕቲ መሬትና እኒ ታማይ ምውፃእ ከዓተን ማሽናት እኒሄዋ ትመፅንዕ እኒሄ ተም በዓል ሞያ እኒሄው እኒና ትማይ እንተወፅዩ ኣግሮኖሚስት ከዓ መፅዩ እንታይ ክዘርእ ኣላ ወይ ኢሪጌሽን ኢንጂኒየር መፅዩ ከመይ ገይሩ ክሰርሓ ንሱ እውን ትበዓል ሞያ እኒሄው ዩኒቨርሲታት ኮይኑ 4 ዩኒቨርሲቲ እኒሄው ተኣምራት ኮይኑ ኣብ 54,000 ስኩዌር ኪሎ ሜትር 4 ዩኒቨርሲቲ ኣሎ ናይ መንግስቲ ታይም ዝገብሩ ዘለዉ ኣብ ዘለዉ ኤክስፐርት ሲልኩም ተሓሲብኩም ትፀገም ናይቲ ኤክስፐርት እውን ናይቲ ኢሊት ብሓፈሻ ንብሎ ኩሉ ግዜ እቲ ፀገም ናይቲ ኤክስፐርት እውን እዩ ናይቱ ፖለቲካ ዝመርሕ ቴክኒካል ኖውሌጅ ስለ ዘይብሉ እዩ እቱ በዓል ሞያ ዝበሃል ሞቲቭ ስለ ዘይብሉ እዩ ሞቲቭ የብሉን ማለት ተለዓዒሉ ብደንብ ንህዝቢ ከምዚ ገይረ ከድሕነ ይብል ሽራፍ ጓል ሽራፍ ኦቨርሎድ ዝበሃል ናይ ክላስ ኣብዚሕካ ሰብጀክታት መሓዝ ኦቨርሎድ ዝፅበ ሪሰርች ከመይ ገይረ ሰሪሐ ናይ ህዝቢ ፀገም ፈቲሐ ናይ ባዕለውን ፀገም ዝፈትሕ ኢሉ ዝመራመር እንተይኮነ ኦቨርሎድ ክልተ ኮርስ እንተሒዙ ካብ ዓቕሚ ንላዕሊ እዩ ዓብይ ብዙሕ እዩ 5-6 ይሕዝ እሞ ተምሃሮ ኣበላሽዩ ህይወት ኣበላሽዩ ህይወት ህዝቢ እውን ኣበላሽዩ ይኸይ ከምዚ ደይኮነን እዩ ተወሰነ ኢኻ ትፅመም ግን ተዓንቅፋት ኣላቶም ሓቆም እዮም ከምዚ ዝበለ ሰብ ኦኬ እዚ ይትረፈኒ ኢሉ ተዓቕሙ ሒዙ ኣብ ምርምር ብደንብ ኣትኪሩ ህዝቢ ፀገም ህዝቢ ክፈትሕ ዝኽእል ሪሰርች ክገብር ዝኽእል ተመራማሪ እንተመፅዩ ኦኬ ነዚ ሕዚ ኣፕሪሼት ዝገብር መንግስቲ የለን ኣበየሎ ፕሮጀክት ደይውፅእ ንኣብነት ኣበየናይ ከባቢ ናይ ትግራይ እንታይ ኢና ክነልምዕ ከም መንግስቲ መካናይዝድ ሕርሻ ይገበር እንተተባሂሉ ሰበየናይ ከባቢ መሸላ ኣበየናይ ከባቢ ጣፍ ኣበየናይ ከባቢ ሰሊጥ ኣበየናይ ከባቢ እዞም ስፓይስስ ቅመማቅመም ዝግበረሉ እዚሁ ኢልካ ብመስኖ ክንደይ ከልምዕ ይኽእል ገለ ዝብል ኣብ ዳታቤዝ ዝኣተወ ትግራይ ክሊክ ክገብር ከሎ ዝኾነ ኢንቨስተር ናይ ሕርሻ ኢንቨስተር እንተመፅዩ እዚአን ዝርአየለን ኣለና ኤክስፐርት ዝገብሮ መንግስቲ ፕላን ዝገብሮ ኤክስፐርት ተፀዊዑ ከዓ ሞያዊ ድጋፍ ይገብር መንግስቲ ንፅር ዝኾነ ዕላማ ይህልዎ ብኢኮኖሚ ክንድሕን ንኽእል ኢና ሓደ ጥቕልል ጎመን ኣብ 4 መቂሉ ቤተሰብ ኣድሪሩ ክሓድር ዝኽእል ወርሒ ክልተ ወርሒ ናይ ምግቢ ሕስንኡ ጉዳይ ኣብ ሓንቲ መደብ 3-4 ተርታ ገይሩ ናይ ወርሒ ስርሑ ናይ ወርሒ ምግቡ ክውድእ ዝኽእል ህዝቢ እኮ ይኸልወካ ዝኽእል ምንም እኮ ካሊእ ተኣምር እኮ ይብሉ ክንዲ ኩርማ እንትኸውን ዓዲ ሲንጋፖር ብናይ ኣብ ሓንቲ ገዛ ብዝሰርሕዎ ብዘምርትዎ ንባዕሎም ኮይኖም ንሆቴላት ፊድ ዝገብሩ እዮም
ከምዚ ዝበሉ ነገራት ምትእትታው ተመንግስቲ ዓርሰ ምርኮሳ እንተይሉ እዚኦም እውን ክእቱ ክእል ኣለዎ እዩ ዝብል ዘሎ ፅቡቅ እዩ ሰራዊትና ሰልጢን እዩ ፅቡቅ እዩ ሰራዊትና ይውስኽ እውን ኣሎ ዝስልጥን በፂሕናዮ ዘለና ሕዚ ፅቡቅ ደረጃ እዩ መከላኸልን ካሊእን እውን መፅኡ ክኾን ይኽእል ኦኬ ከልወና ይኽእል ዓቕምና ዝደልዮ ኣይምቱ ፀገምና ዝደልዮ ድዩ ክንድትን ፀገምና ክፈትሕ ዝኽእል ዓቕሚ ድዩ ዘለና ብኡ ሕዚ ንብሎ ዘለና ድዮ ይኮነን ዝብል ንሪኦ ሓቢርና ኣብ ቀፃሊ ንሪኦ እዩ ዝኸውን ነገር ግን ከምኡ ምህላው እውን ፅቡቅ ኣብ ከምዚ ግን ኣብ ምግቢ ሕስና እንድሕር ዘይሰሪሕና ምግቢ እንተዘይሃልይዎ ብረት ተሸኪሙ ዝኸድ እውን የብልካን ምግቢ እንተዘይሃሊካ ዝተኽበልካ ሰብ ክመፅእ ከሎ ችድ እንድዕላናኻ ክትብሎ ይትኽእልን ዝህበካ እንተ መፅኡ ትቕበል ፀገም የለን እዚአን ክበካ እሞ እዚአን ግበር ኢሉ ካሊእ ፕሪስክሪፕሽን ሒዙ ዝመፅእ ግን ክትምልሶ ትኽእል ናይ ውሽጢ ዓቕሚ ኢኮኖሚ ዓቕምኻ እንተደላዲልካ ጥራሕ እዩ ማለት እዚኣ ገይሩ ዶ የገበረን መንግስቲ ትግራይ ኢልኩም ክትሓቱ ከለኹም የለን እዚኣ እውን ክትውሰኸላ ኣለዋ ክብል ደልየ ንስማዓዮ ደብረፅዮን እንታይ ይብል ካሊእ ሓደጋ ናይ ያው ተደብዳብ ኣብ ካልኦት ዓድታት ንሪኦ ኣለና ኢና እዚ መንግስቲ እውን በብግዚኡ ይዛረብ ክድብድብ እየና በለ ሓደጋታት ከጋጥመና ከምዚ ክንፈልጥ ኣለና መከላኸሊ ኣብ ከተማ ይኹን ኣብ ገጠር ብፍላይ ኣብ ከተማታት ሓደጋ ናይ መፅዓ ዕድል ዓብዪ እዘን ኩለን ዓዲ ያው ትሰምዕዎን ኢኹም ብቴሌቭዥንን ብማሕበራዊ ሚድያ ዝኩሉ ድሮናት ተተኩሱ ወይ ሓደ ሰብ ቆሲሉ ወይ ዝኾነ ገዛ ተወቂዑ ካ ትሰምዕ ዝረግፍ ሰበይ ትሪኦ ንምንታይ ኢሎም መከላኸሊ ስለ ዘለዎም ጥራሕ ኣይኮነንንቲ መከላኸሊ እውን ጥሒሰን ይኣትዋ እየን መዕቆቢ ስለ ዘሎ ገለ ነገር ተሃልያ ሰብ ንጣሽሚ ይኣቱ ከምዚ ባንከር በብኻ ቀደም ዕቃው ቃልሱ ነይሩ ኣይሮፕላን ክትመተላ እናጎየ ዋላ ቆልዑ ዝኣትሉ ባዕልና ክንከላኸል ስንኽእል ኢና እዩ ብዝተወደበ ክስራሕ ዘሎ ሓደጋና እውን ክንነከለና እዚኦም ዘይሓርጉና ምዃኖም ያው ርኢና የሚና ተፈኸረታትን ውሑድ ኣይኮነን ሓደጋ ከይመፀና እውን ክንዳሉ ኣለና ማለት እዩ ኢልና ንሰለፍ ጥራሕ ኣይኮንና ዘለና ሓደጋና እውን ብኩሉ ገፅ ድልዋት ኮይንና መሰው ዘሎ መራርሓ ተደጋጊፍና ክንሰርሕ ካሊእ ካብ ዝወፀት ሕጊ ኣዋጅ ገና እንተይወረደት ብዙሕ እዩ ተዘሪቡላ ዋዚኣ እውን ብደንብ ክንፈልጥ ኣለና መሳርሒ ናይ መኸታ እያ ንመኸታ ተባሂላ ዝወፀት ኣዋጅ እያ ናይ ምስላፍ በቃ ኣብዚኣ እኒኦም ዝገበርሉ የገድዱ ኣሎ ብትል ሓንቲ ዓንቀጥ ጠቂሶም እዮም ኣቢሉ ግቦእ ለቅ እያ ዝብል ሰብ ናይ ራዕድን ሽበራን ስራሕ ጉጅለ እንተረሂብካ እውን ከምኣ ሒዝካ ርክቦ እያ ከመይ ይኸውን ባዕሉ እዩ ዘዋፍሮ ዘሎ ስለተን ጎደሎታት ክግበራ ዘይኽእላ ንትግራይና ዘድሕና እየን ወፅአን በቲ ናይ መኸታ ኣዋጅ ንትግራይ ዘድሕን ኣዋጅ ዘይተባሃለሉ ግን የለን ከም ትፈልጥዎ ማለት እዩ ገና ዘይሞራሉ ሰው ዝሕግዝ እውን ክንፈልጦ ልዕሊ ኩሉ ፈሊጥና ድማ ክንትግብሮ ዘለና እዩ መሳርሕና እዩ ዕጥቅና እዩ ናይ መኸተስ ዕጥቂ ትከብድላይ ካብ ምዕንዳር ዝነበረ ስርዓት እዩ ዘትሕዞ ናይ ሚድያ ስርዓት የትሕዝ ንኩሉ ሰብ ስርዓት የትሕዝ መንግስቲ ሰብ ስርዓት የትሕዝ ንሕድሕድ ሰብ ስርዓት የትሕዝ ኣብዚኣ ይሃሉ ኣብ ደገ ስለዚ ንመኸተና ንህላወና ዘድልየና መከላኸሊ ዕጥቂ ስለዚ ዕጥቂ ከም ዘለና ክንፈልጥ ኣለና ሕዚ እውን ግን ንሰላም ተዓፀ ኣይኮነትን ካብ ብልፅግና ሰላም ክንረክብ ላዕለውና ንረክብ ኢና ዝብል ግን የብልና ኩልና ሓደ ዲና ኣብዚ ብልፅግና ምዕራብ ትግራይ ብልፅግና ፀለምቲ ብልፅግና ተረፍመረብ ናይ ደቡብ ከረክበና ኢለና ክንሓስብ የብልና ኢና ዘለና ርእቱ ክፍሉ ብቲ ክንሓስብ ይኽእል በቃ ኣኺልና ክንብል ኣለና ወዲእና እዩ ናይ ባዕልና መፍትሒ ናይ ውሽጥና መፍትሒ ክንገብር ተዘይኮይኑ ብሰላም ህሉናና ብሰላም ላዕላውነትና ብሰላም መሰል ኣሕሶሳና ክራግፀና ዝኽእል መንግስቲ ኣይኮነን ኣባና ጥራሕ ድማ ኣይኮነን እቶም ምስኡ ተሰሊፎም ዝንቀሳቀሱ ዝነበሩ ምስ ብልፅግና ሕቶታት ዘልዕሉ ብፍላይ ድማ ድሕሪ ስምዕ ፕሪቶርያ ናብ ኩናት የማት እዮም
أمحارا نفلتنا مالتي مصفان نزل دار أبوك ينزل أورميا نيري أن حزون له أو أورمون قبل من 9 ساعات له أبين شامبول كمو أفتفل عليه كابتات تجيش تقصيل دحرنا تجري دوم مالون أبكال تولي حزون النيم فلذا حيل زي سلام زي مسا يكون أن تجري راح يكون ولا أنتم قالوا حتى أنتم سيوم كم تي كلام دار بزول النور إيه تابو صور حتى إذا حدثت إيه تابو صور يزبني يردك زود إيه درون كأو خاسراوي ولا حزون اللي عندهم كلها بطوس ببرك فتح زقاي كيف يلقى زتول جزء خركب طرح كم تانا أنا أزور الناس سمع كفاره جزء نخركب تزيد وينو سلام فتح منكستي أيقون نزلوا فلذا نوشت أوي عمنا نطوي وشت أو عمنا نتأنا خري قدمون بوشت أو عمنا أنا أنكرنا مسينا سنحنا مختنا وننترأي نفسهم بحترام زعتنا له كساب حزين بزح كزاربنا فتينا ميوم أوشتنا حموسنا كزاربنا يوصلون ينزلوا فعليسنا مكتنا ينابزي أوزعنا ودك وقاداترو ودك من قد غيره تسعيري كم جيتها شو جميل مال كم زي تكون مسرعوا كيدا من عوفي مسرعوا زيهم زور زلو مرحتي تقرأي سلازي دكتور دبرسيان تزارو راح انت يكون اتهزبي كما ايو ريسبوند غيرو نتو بمنجست تقرأي استفال عليه مدرخ تفال عليه أولاد مأخلاء كوميتين كابيني تقرأين يوم توتينهم زلو استفال عليه خوابي منجست تقرأي ايو نورمالي خم حوات انت يكون كم منجستي اتكابيني يزبها البمول وتوتينه سلازي ازيو اب كل مدرخ تقلل بيلو كገልጸልና ዝኽእልና ይቶም ወለድ ገለገሊኦም ዳ ወለድ ክገልጽ ከለውስ ወይ ዞም ወለድ እዚኦም ዝረኸብዎም ዳ ዝልጥፉ ሰባት ርኢ ኣለኹ ብጣዕሚ ዘስሐቕ እንዲ ወለዲ መልሶም እቲ ጉዳይ ማለት ቀሊል የነበረ ሕዚ ዶክተር ደብረጽዮን ዝገልጾ ዘሎስ ህዝቢ ስለ ዝሓተተይ ኢለ ብደገ ኣብ ሶሻል ሚድያ ዝርጋሕ ስለ ዘሎ ይኮነን ህዝቢ ሕቱኡ ኣብ ውሽጢ ኣብ ዘን መድረኻት እዚ እንታይ ነይሩ ዝብል ምርኣይ ከድልየኩም እዩ ህዝቢ ሓቲት እዩ ሕቱኡ መልሲ ምስ ረኸበ ግን ከምቲ ሕዚ ዝሰማዕኹምዎ ገይሩ ምስ መለሰ ግን ንሕና كندالو بزقبأنا ندالو لنا أين هذا المرسم مسرخبت هزب جن نتايلو هزي جزء خلوصد يبلنا نخد نوفر نغرت أقولنا زل باندا تفتو خيد زنية توزل إيش أني قلنا زلو نوجدو نمكت زيا تاناي هزب دليت أوكي هزي أوشتنا زل باندا يكون بدقز مس زل صلاعي نعنا خبدهنا يبلمن مريتنا خحدونا يبلمن مننتنا خطفولنا يبلمن انتاي نكبر حادنتنا نصنع صلاتنا نوجد زبل حزب تسمع ميعو ودي له زن مدرخات كلن كزازه ما خلوها دارغاو كلن اتحزز تبهلت يا تلعيله دارغاو كله اب غلغليو ناي وشط مررت تلعلو له نابنت ناي عدنا غداي نبكللنا او وشطي زبكلنا سبات نيو سلازي ساينساون حقاون بزخونه منقدي كعدن اللو ريسورسنا يوص ايبلنا قلنا تغواون بزحجز نمنقسناون بزحجز كون كللو زي بكلون كون كللو زبل عدنا زملكات زتلع على لهم كبابتات اللو ابناي صره ديمقراسي زخونه كايداتات فتحي زحتت لهم كبابتات ون اللو نعمت ناي مريت غداي ناي تغادلتنا غداي ياتهم حتوتات نيرم يوم اب بزح بوتا مالتيو بتان زخونه ناي وشط حمام نيهنا زبل ناي عدوا نحنا خنلعلو زقننا ون بصفيحو اما اغلاي زوا تلعيلي غنا ما اغلاي زوا راح يكون اب كلن زواتات تግራይ تلعيلي هاي زخون زلو زي الذيو زي الرم نزي الرم زخل عقم ديكم انكم زبل بدنبي بهزبي تحتيتي حتى زي طرح ينبر عبيته كنت زنيون فتنانا
ቤተ ክህነት ናይ ቤተ ክህነት ጉዳይ ኢልና ስኢልና ንገድፎ ይኮነን ኣብኡ ዝኒሄ ፈተናና እዩ ስለዚ እዚ ፈተና እዚዩ ከመይ ኢኹም ተኣልይዎ ዝብል እውን ኣልዒሎም እዮም ሓደኦም ሓደ ግለሰባት ጳጳሳት ተኣሲሮም ገለ ተኣሲሮም ኢሎም ስለ ዝፀሓፉ ፖለቲካ ዝሰርሑ ዝመስሎም ደናቁር ኣለዉ ሙኻዕ ዘይተኣሰሩ ጳጳስ ኣይተኣሰረን ማለት ግን ተበዲሎ ይእሰርን ማለት ኣይኮነን እዚ ክትሓስብሉ ክትክእሉ ኣለኩም መንግስቲ ዘመሓድሮ ተዓዲ እኮ ቤተ ክህነት ኣይኮነን መንግስቲ ማለት ነቲ ቤተ ክህነት እውን ነተን ካልኦት ትካላት ናይቲ ዓዲ እውን ዘመሓድር ማለት እዩ ኣብ ቤተ ክህነት ኣትዩ ቅዳሴኻ በዚኡ ዝጅመር ናይ ሶኒ ጸሎት እዚዩ ናይ ረቡዕ ጸሎት እዚዩ እንዳበለ ይሕምዝቁን ማለት እዩ መንግስትን ሃይማኖትን ጣልቃ ይተኣታተውን ማለት ከምኡ ማለት እዩ እምበር ዝኾነ ዝጠምጠመ ወይ ቆዊዕ ዝሰቐለ ካብ እስላም ይኹን ካብ ክርስቲያን ይኹን ብዝኾነ ይኹን መንገዲ ክመፅእ ከሎስ መንግስቲ ኣይነኽኦን ማለት ኣይኮነን ጳጳስ ይሽንከር እንድሕር በዲሉ ይእሰር ንፈረኻን እንደውም መንግስቲ ትግራይ ትዕግስተኛ ስለ ዝኾነ እምበር ዘየርምሒርዎም ብትክክል ምዕሩይ ዝኾነ ኣካይዳ ዝኸይድ ግን ከዓ ንዝበደለ ጨካን ዝኾነ መንግስቲ እዩ ዘድልየ ሓዚ ትግራይ ንዝበደለ ጥፍኣት ስቂልካ ሸለሊካ ዝሕለፍ ኣይኮነን ብጣዕሚ ፕሪሳይዝ ብዝኾነ መንገዲ እያ ክትምራሕ ዘለዋ ትግራይ ንሽትለን ዕንቅፋት ፀላእት እንዳእተወት ንፋስ እንዳእተወት ትሕምሰካ ስለ ዝኾነት እዚ ብደንቢ ክሕሰበሉ እዩ ዘለዎ ዝብል እምነት ኣለኒ